پر ڀٽن جي ڳوٺ غالب شاهه کان نئين ٽهي جو ڀلوڙ شاعر دانش موٽواڻي. دانش موٽواڻي پنهنجي محبوب جي ڏنگاين تي قلم کڻي پاڻ ئي خوبصورت غزل لکن ٿا ته هو هرڻ جي هٺيلي نادان ڇوڪري هئي، سونهن ۾ سرس پر شيطان ڇوڪري هئي. هوء هرڻ جي هٺيلي نادان ڇوڪري هئي، سونهن ۾ سرس پر شيطان ڇوڪري هئي، بندي خاني ۾ صفا باندي بڻڻ جي باوجود واعدا وفا ڪري ٿي مهمان ڇوڪري هئي، مون سان ڪڏهن مرڪڻي مڪر مور نه ڪيو، مون لئه مومل کان مٿي مهان ڇوڪري هئي. مون سان ڪڏهن مرڪڻي مڪر مور نه ڪيو، مون لئه مومل کان مٿي مهان ڇوڪري هئي، هن ۾ جليبي جي مثل ور هئا وانڪي گهڻا، پر ماکي جين سڄي مٺاڻ ڇوڪري هئي، معتبر به هئي وڏي ۽ مالڪياڻي پاڻ هئي، ديوي ڪري پوڄا ڪيم ديوان ڇوڪري هئي، گلاب ڪلي ٿي لڳي ۽ نازبو جهڙا ناز هئا، ساڍا 16 سال جي جوان ڇوڪري هئي. گلاب ڪلي ٿي لڳي ۽ نازبو جھڙا ناز هئا، ساڍا 16 سال جي جوان ڇوڪري هئي، ديد جون دوناليون دانش کي دوبدو لڳيون، پر نه پوري لهي سگهي، زندان ڇوڪري هئي. هوء هرڻ جي هٺيلي نادان ڇوڪري هئي، سونهن ۾ سرس پر شيطان ڇوڪري هئي. ها سونهن ۾ سرس پر شيطان ڇوڪري هئي. جواني شراب.